علاش؟ واش ملاح؟ Continuez 1.6 km, puis tournez à droite sur la rue Fleuriste. Aïe, car. Quand il y a l'essence, ça. Il y aura l'essence, ça. Il y a خرج هنا قال لي لازم ندير لها ايسونس دير الحنس بدي لك كيما دير في التنين فدير هاني À 350 mètres, tournez à droite sur la rue Fleuriste. Sur la rue Fleuriste. Tournez à droite sur la rue Prioriste. اسمها في الفول هاي فرانسيس هاي فرانسيس هذه شتيها انا نطلع على تاشي تورني ا غوش سور لا رو تاشي بوي تورني ا غوش Sur le boulevard Henri Brassard-Piste.
Vous arrivez au domicile à droite. Hi, Dharma. Wow. لا حول الله محمد مليون ديلو ليسونس والله نديرو ليسونس دروك كيفاش نروحو نقريو شويه ما نتغداوش اقريب الساعتين ها وصلنا للنهر شوف يا فرفل شوف الجي بي اس النهر كيف يلقى ها شتي الازرق هذا يا نهر لا ريف نور فيزيتاسيون Fufu.
درت له حلا هكذا تك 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 نحي نحي تاعك نحي لا سنتير تاعك فوفول اروح من الكونسيلا تاع الجزائر اليوم 21 فيفري 2013 جبنا لي كارت كونسيلير تاع ماما وبابا شنو راهي هبط فوفول واه ترى فوفول شوف ممكن نخدم بيارك شوي ورا هي جبديها جبديها نزلقوا في الفول شوي الله حي جبدي هي واه سفينه هيا الله ما يركبوش الناس هكا ايه عكسيها دور هاد الشيء هاكي لك سولك بابا هاكا ونجبتك هاكا ونسولك ينزل ياك هذه هاي هاي ينزل خلينا نروح وي انا جبت ها انا جبت وجهه هاي السفينه تاع فوفول وامين سفينه تزلج صوري بابا هاكي ديري صوري كيما صورتي لا انا بركب خرجي بركب خلي هاد الكيكه بل دخلي يدك هنا هاكي شو كنت في غادي تنور لي هاو بعض هاو بعض جبنا لي كارت تاع مام وباب جبنا لك كارت تاع باب وتاع مام من الجزائر كونتي تاع الجزائر كنا تاع الجزائر هاي التاكسي تاعنا والفلس هاهو هاهو الفلس فل أرواحي سوّل لي هكي أرواحي Tout le chemin qu'ils avaient fait pour en arriver là. Quand mon regard se posa tout autour de moi, j'ai
J'étais le seul debout de la tribu, voilà pourquoi mes doigts se sont écartés tout en lâchant mes armes. Et le nom de mes chansons s'est mis à couler des larmes. Je n'ai jamais compris pourquoi les dieux m'ont épargné de ce jour noir de notre histoire que j'ai compté. Le vent souffle toujours sur la Bretagne armoricaine. Et j'ai rejoint ma femme, mon fils, c'est mon domaine. J'ai tout reconstruit de mes mains pour en arriver là. Je suis devenu roi de la tribu de Tana. Okay, خلصت. Hello, hello, bye bye. فواز الريست النوديج كتوح به الحاج وكل جماعة bye bye.